ایندا علی رضا دا ریمانڈ تھیا، آیا کیا ریمانڈ دے وچ کجھ تسلیم کیتا ہے؟ ڳالھ اے ہے کہ پولیس فائنڈنگ جیڑھی ہے نا، او ہائیڈ کریندی پئی ہے، کنسیلمنٹ کریندی پئی ہے ساری۔ حالانکہ اساں، ساݙا حق سٹیٹمنٹ گھنݨ، اساں ݙیکھوں بھئی اے کیا علی رضا کولوں انہاں نے جناب عالی تفتیش کیتی ہے۔ 14 ݙینہہ کوں ریمانڈ چ رکھے، او جناب عالی رضا دے گھر آ کے اتھاں روٹیاں شوٹیاں پاڑدن پولیس والے، اتھاں ٻہہ کے سارے معاملات کریندن تے ٻاہر چلے ویندن۔ تفتیش وچ پتہ نہیں کیا لکھدے پئن، اونکوں بے گناہ لکھدن، اونکوں گناہگار لکھدن، پتہ نہیں کیا لکھدن۔ باقی اساں تے اللہ دے اتے اعتماد۔ 3 تاریخ کوں جیویں کہ علی رضا دا ریمانڈ تھیا، ریمانڈ توں بعد 3 تاریخ کوں باقی لوگاں دی پیشی ہے، کیا نظر آندا پیا ہے کہ باقی لوگاں دی ضمانتاں خارج تھیندیاں ہوئیاں نظر آندیاں پئین یا کیا؟ حلفیہ آہدا پیاں، اگر میکوں ہک لمحے وی، 1 فیصد وی شک چھوکری نے کیتی ہے، میں اڄ ایں پوزیشن چ نہ ہوواں تے نہ ہی میں تہاکوں اے انٹرویو ݙیندا پیا ہوواں۔ میں جݙݨ ݙٹھے نا تے ول میں ݙیکھ کے تے پیا واسطے کہ ظلم تھئے۔ اڳوں انہاں کوں پتہ لڳا کہ پہلے میں کرکٹ کھیݙدا ہامی تے ہݨ میرا پروفیشن 10، 12، 15 سال توں ایہو۔ پچھے تاں آکھے یار ول ساکوں ضرورت ہے، تساں سال بل ساݙے، میں کہیا بالکل میں تہاݙے نال موڈھے نال موڈھا جڑیساں تے میں ٻالڑی کوں جیڑھا نا میں اللہ تعالیٰ، میکوں کہیں دا کوئی ݙر خوف کائے نہیں، اللہ تعالیٰ میکوں حفاظت کریسی۔ میں انہاں کوں جناب عالی انہاں دے انجام تے پہنچویساں جنہاں نے اس نال کوئی انٹرسٹ نہیں کہیں شے دے نال۔ میں صرف حق دی آواز چاوݨ واسطے، مظلوم دے نال جیڑھا ظلم تھئے نا، اوں کوں حق انصاف دلاوݨ واسطے میں ایں سمندر چ چھلانگ مار ݙتی۔ نہیں کیتا، صرف انہاں نے اوندا جواب ݙتے بھئی صافا جیڑھا ہائی نا، اوندے کولوں بارو کیتے بھئی ثانیہ زہرا کولوں، اپݨی بھرڄائی کولوں نند نے کہ بھئی میں بازار ویندی پئی، میکوں ݙے ݙیو۔ اے ڈرامہ ہے سارا، ٹوپی ڈرامہ۔ او میں بازار گھن کے ڳئی ہاں، میں پایا ہویا ہئی، میرا ڈی این اے آ ڳیا اوندے وچ، میرے فنگر پرنٹ آ ڳئے۔ تے میں ول آئی گھر تے ول میں اپݨی ماں کوں ݙتے بھئی اے بھابھی کوں ݙے ݙیو۔ اے سارے ڈرامے ہن، ٹھیک ہے نا جی۔ ݙوجھی ڳالھ اے ہے، ول نخوناں جیڑھا ڈی این اے آ ڳئے، او کیا ہے؟ ݙوجھی اے ڳالھ ہے کہ ایکوں فرانزک کوں پاکستان دی اے ایہو جی لیب ہے، انہاں تے کوئی چیلنج والا کوئی کھاتا ہی کوئی نہیں۔ چیلنج اساں کیتا ہویا ہے پوسٹ مارٹم کوں کہ اے ڈس اونیسٹلی نال پوسٹ مارٹم رپورٹ بݨائی ڳئی ہے، جیڑھی کہ ثابت ہی تھی ڳئی ہے۔ ساݙا تاں شروع توں موقف ہے کہ بھئی قتل کیتا ہے۔ میں تہاکوں حلفیہ آہدا پیاں، اگر میکوں ہک لمحے وی، 1 فیصد وی شک ہووے نا کہ خودکشی چھوکری نے کیتی ہے، میں اڄ ایں پوزیشن چ نہ ہوواں، نہ میں اوندا وکیل ہوواں ہا تے نہ ہی میں تہاکوں اے انٹرویو ݙیندا پیا ہوواں۔ میں جݙݨ ݙٹھے نا تے ول میں ݙیکھ کے تے ول میں شاہ صاحب کول آیا فاتحہ واسطے کہ ظلم تھئے۔ اڳوں انہاں کوں پتہ لڳا کہ پہلے میں کرکٹ کھیݙدا ہامی تے ہݨ میرا پروفیشن 10، 12، 15 سال توں ایہو وکالت ہے۔ تے انہاں جݙاں پچھے تے انہاں آکھیا یار ول ساکوں ضرورت ہے، تساں سال بل ساݙے، میں کہیا بالکل میں تہاݙے نال موڈھے نال موڈھا جڑیساں تے میں ٻالڑی کوں جیڑھا نا میں انصاف گھن کے ݙیساں انشاءاللہ تعالیٰ۔ میکوں کہیں دا کوئی ݙر خوف کائے نہیں، اللہ تعالیٰ میکوں حفاظت کریسی۔ میں انہاں کوں جناب عالی انہاں دے انجام تے پہنچویساں جنہاں نے اے ظلم کیتے۔ میرا ایندے نال کوئی انٹرسٹ نہیں کہیں شے دے نال۔ میں صرف حق دی آواز چاوݨ واسطے تے عدالتاں دے وچ مظلوم دے نال جیڑھا ظلم تھئے نا۔ اچھا شیخ صاحب، 3 تاریخ کوں جیویں کہ علی رضا دا ریمانڈ تھیا، ریمانڈ توں بعد اے جیل چلا ڳیا۔ ہݨ 3 تاریخ کوں باقی لوگاں دی پیشی ہے، کیا نظر آندا پیا ہے کہ باقی لوگاں دی ضمانتاں خارج تھیندیاں ہوئیاں نظر آندیاں پئین یا کیا پوزیشن نظر آندی پئی؟ ایکچولی رضوان بھائی، ڳالھ اے ہے کہ 9 تاریخ کوں جیڑھا نا اے فیصلہ تھی ونڄݨا ہئی باقی لوگاں دا، کیونکہ علی رضا تے آلریڈی ریمانڈ تے ہئی، اوندی تے خارج تھی ڳئی ہئی نا، تے او باقیاں دا ہݨ فیصلہ تھی ونڄݨا ہئی، لیکن مخالف پارٹی نے، علی رضا دے وکیلاں نے باقیاں واسطے جج صاحب کوں ریکویسٹ کیتی کہ ساکوں ہک ایڈجرنمنٹ ݙے ݙیو۔ چونکہ تہاکوں پتہ اگست دا مہینہ چھٹیاں دا ہوندے لوئر کورٹ دا، ٹھیک ہے نا، ہائی کورٹ وی چھٹیاں ہوندیاں، لوئر کورٹ وی چھٹیاں، لیکن سیشن جج بائی پاس جیڑھا چھٹی کریندے ہن، 10، 15 ݙینہہ دی ہک سیشن جج کریندے، ول 10، 15 ݙینہہ دی۔ تے جیڑھا ساݙے جج ہن نا سیف اللہ ہنجرا، او ویندے پئے ہن اڳلے ݙینہہ 10 تاریخ کوں۔ تے اساں آکھیا چلو کل تے رکھ ݙیو۔ انہاں آکھیا کل تے نہیں، تساں پہلے آئی او کوں بلاؤ، میں اوندے کولوں پچھاں بھئی تیرے کول ساری ایویڈنس کلیکٹ تھی ڳئی ہے؟ آئی او جناب آ ڳیا، جج صاحب نے اوندے کولوں پچھا، ہاں بھئی، انہیں آکھیا میکوں جی 2 ویک چاہیدے ہن، میں ساری ایویڈنس اڄݨ میں بیانات وغیرہ قلمبند کرنے تے میرے کوں ٹائم لڳسی۔ ہݨ آئی او جنرل آہدا پئے کہ میری تفتیش مکمل نہیں تھئی، تے ول کیویں اوندا ضمانتاں دا فیصلہ تھی سڳدا ہے؟ اساں وی موقع کوں سمجھ ڳئے، اساں آکھے بھئی اے ہݨ تاریخ پاوݨی پاوݨی ہے، ایڈجرنمنٹ تھیوݨی ہے، اساں تے ہݨ دی وار ہی بحث کروں ہاں تے انہاں دی خارج کراؤں ہاں۔ لیکن او اللہ، اوں ٹائم تک ڈی این اے دی فارنزک دی رپورٹ نہ آئی ہوئی۔ چھڑا جیڑھا نا اوندے تے پوسٹ مارٹم دے اُتے ہی سارا کیس چلدا پیا ہئی، پری اریسٹ بیل۔ اچھا، ول او آہدے نا قبے کوں کہیں نے لت ماری بھئی اے ڈھہہ پوسی، مر ویسی، او ڈھاوݨ دی جاہ تے قبے دا قب سدھا تھی ڳیا۔ اے ایڈجرنمنٹ تھی ڳئی 3/9 تک، تے 2 ݙینہہ بعد جناب عالی فارنزک رپورٹ ہی آ ڳئی۔ ہݨ فارنزک رپورٹ دے وچ تے اے گناہگار ثابت تھی ڳئے۔ اے 9 تاریخ کوں ساݙے کول اے گناہگاری انہاں دی کوئی نہ ہئی، ساݙی وکالت ہئی یا سرکمسٹانسز ہن لٹکے ہوئے دے، اوندے تے جج نے فیصلہ کرݨا ہئی۔ 50-50 ہئی، پتہ نہیں ساݙے حق چ کریندا ہئی، انہاں دے حق چ کر ݙیوے ہا، تے او ساکوں ݙر تے ہئی، لیکن ہݨ ساکوں 100% شور ہے کہ انہاں لوکاں دیاں ضمانتاں 3/9 کوں خارج تھی ویسن، موقع تے اریسٹ تھیسن، لیڈیز کوں لیڈیز پولیس اریسٹ کریسی، جینٹس کوں جینٹس پولیس۔ شیخ صاحب، ملزم پارٹی اپݨے طرفوں بڑا اثر رسوخ استعمال کریندی پئی ہے، سیاسی اثر رسوخ ہمیشہ توں، بدقسمتی کہ سرائیکی وسیب دا، سرائیکی وسیب وچ سیاسی اثر رسوخ ہر دور دے وچ تھانہ کلچر، پولیس کلچر دے وچ استعمال کیتا ڳیا ہے۔ تاں کیونکہ انہاں دی حتمی کوشش اے ہے کہ اساں کہیں نہ کہیں طریقے دے نال بے گناہ ثابت ہوں، لیکن وکیل جیڑھا ہوندا ہے، وکیل دی کوشش ہوندی ہے، ہک تاں ظلم ہے، ول اپݨے سائل کوں انصاف ݙیواوݨا ہے۔ تاں تہاکوں کیا لڳدا ہے کہ کیس جیڑھا ہے، کیونکہ جیڑھی پرلی پارٹی ہے، ملزم پارٹی ہے، او آخری، یعنی آخری زور تک اپݨی پاور استعمال کریندی پئی ہے؟ سائیں، تہاکوں پتہ ہے، ہیں ملک دی بدنصیبی ایہو ہے کہ اتھاں قانون کوں اتنا کمزور کر ݙتا ویندے۔ ہݨ ݙیکھو نا، ایم ایس نے کیا حرکت کیتی ہے، پوسٹ مارٹم وی چھوکری دا غلط کر ݙتے، ٹھیک ہے نا، کیس وڳاڑ ݙتے، ایف I R time تے نہ کریندے پئے ہن۔ تے ایف I R ہی کیتی ہے، اوندے وچ ہی جیڑھا نا کمپلیٹ آفینسز نہیں لائے، ٹھیک ہے نا جی۔ تے ول او جناب عالی جݙݨ پولیٹیشن انوالو تھی ویسن تے او چونکہ مالک ہوندن، او حکومت کریندے پئے ہوندن، پولیس والے ݙردن انہاں کولوں بھئی ساݙیاں نوکریاں دا مسئلہ ہے، ساݙے نال ابی نبی کر ݙیسن، انہاں دی ڳالھ نہ منی، تے او ول جناب عالی سارا معاملہ گڑبڑ کر ݙیندن۔ باقی اے ہے کہ عدالتاں تے میکوں 100% یقین ہے، جج وکݨ والے کوئی نہیں۔ انہاں ساری آرگومنٹ ݙوہاں پارٹیاں دے سݨنے، اوندے بعد انہاں نے اپݨے وزڈم نال فیصلہ کرݨے کہ کیا تھئے۔ اور میکوں امید ہے کہ جج صاحب ایں کیس the merit تے فیصلہ کریسن تے 3/9 کوں انہاں ساریاں دیاں ضمانتاں خارج تھی۔ رضوان بھائی، ایں حوالے نال آخری ہک توں ݙو سوال ہن۔ جیویں کہ 14 ݙینہہ دا ایندا علی رضا دا ریمانڈ تھیا، آیا کیا ریمانڈ دے وچ کجھ تسلیم کیتا ہے؟ ڳالھ اے ہے کہ پولیس ساݙے کولوں جیڑھا نا ساری فائنڈنگ جیڑھی ہے نا، او ہائیڈ کریندی پئی ہے، کنسیلمنٹ کریندی پئی ہے ساری۔ حالانکہ ساݙا حق ہے کہ ساکوں ݙکھاوݨ، ساݙیاں سٹیٹمنٹاں گھنن، اساں ݙیکھوں بھئی اے کیا علی رضا کولوں انہاں نے جناب عالی تفتیش کیتی ہے۔ 14 ݙینہہ کوں ریمانڈ چ رکھے، ساکوں باخبر ذرائع نے ݙسے، او جناب علی رضا گھر آ کے اتھاں روٹیاں شوٹیاں پاڑدن پولیس والے، اتھاں ٻہہ کے سارے معاملات کریندن تے گل گپاڑے کر کے تے ول چلے ویندن۔ تفتیش وچ پتہ نہیں کیا لکھدے پئے ہن، اونکوں بے گناہ لکھدن، اونکوں گناہگار لکھدن، پتہ نہیں کیا لکھدن۔ باقی اساں تے اللہ دے اُتے اعتماد کیتی کھڑے ہیں تے ساݙا دل، دماغ، فورینزک رپورٹاں، ڈی این اے، اے سارا کجھ آہدا پئے کہ مرڈر تھیا۔ اچھا، ݙوجھی ہک ڳالھ ہے، اے 100% مرڈر ہے، ایندے کولوں علاوہ تے ڳالھ ہی کوئی نہیں۔ یار، اے تے میکوں ݙسو، اگر اے خودکشی آہدے پئن، پہلے تاں اوکوں ثابت کرن خودکشی۔ ول اے اپݨے گریبان چ نہیں جھانکدے پئے کہ ہک چھوکری جیندے کول دنیا دیاں تمام آسائشاں ہن، ماں پیو زندہ ہئی، اتنا پیسہ، اتنی دولت اور چھوٹی جئی عمر 20 سال دی، اوں چھوکری نے خودکشی کیتی ہے، انہاں نے اوندے نال کیا حشر کیتا ہوسی، کیویں مجبور کیتا ہوسی کہ اونے خودکشی کر ݙتی۔ او تے یار، اے سارا جھوٹ ٻلیندے پئے، انہاں دی جان نہیں چھٹنی۔ اے خودکشی دے وچ وی اے قاتل ہن۔ انہاں نے او سرکمسٹانس بݨائے ہوندے ہن کہ جے کوئی عورت خودکشی کردی ہے۔ پہلے تے اے ڳالھ ہے، خودکشی نہیں، اے قتل ہے۔ اے آکھݨ جی خودکشی ہے، تے انہاں کوں شرم آݨی چاہیدی ہے کہ خودکشی والے حالات کیوں پیدا کریندے ہن کہ بھئی عورت بیچاری معصوم ٻال، او معصوم ٻالاں دی خاطر تے او دوزخ چ رہندی پئی ہئی۔ ماں پیو کوں چھڈ کے اتھے کیا کمی آئی؟ اسد صاحب ماشاءاللہ اتنے شفیق باپ ہن، اللہ تعالیٰ ہر کہیں کوں ایہو جیہا باپ ݙیوے۔ لیکن اے ہے کہ ݙیکھو، او ماں پیو کوں چھوڑ کے سارا کجھ، او ظالماں دے درندیاں دے کول رہندی پئی ہئی۔ میں آہدا او چھوکری دا حوصلہ ہئی۔ میں حیران ہاں کہ یار او کیویں اتھاں رہ ڳئی۔ اونکوں چاہیدا ہئی ٻال اپݨے چا کے تے اتھاں آ ونڄے ہا تے ول اساں ݙیکھوں ہا کہ ٻال کیویں گھندن تے چھوکری کوں کیویں مریندن، ٹھیک ہے نا جی؟ تے انہیں وی حق مہر لکھا کھڑا ہئی، اونکوں وی اے شک ہئی کہ میکوں ݙیوݨا پوسی۔ بکھے ننگے تے ہن او، آہدے جی میں اسد شاہ کولوں زیادہ امیر ہاں۔ تے تیری اے پوزیشن، ثبوت ہن ساݙے کول کہ تسی پیسے منگدے رہے ہو، تساں ہر مہینے لکھ ݙے رہے ہو، 50 ہزار ݙے رہے ہو۔ اے کوئی انسانیت ہے کہ ہک لوکاں دیاں ٻالڑیاں گھن گھنݨیاں، ول انہاں کوں ذلیل کرنا، انہاں دے پیسے کھاوݨے، ݙو کاراں ویچ ݙتیاں، اتنا سونا ݙتا ہئی جہیز، او ویچ ݙتا، 2.5 کروڑ روپے دا جہیز دا سامان ہئی، اپݨا اے جھوٹا موٹا نکاح نامے چ حق مہر لکھ کے تے اے اربوں روپے the property سدھی کرݨا چاہندا ہئی۔ اے ایندا بیوی ہک ملی ہووے پیار کرݨ والی، اساں ہی شادی کیتی ہے، کوئی بندہ دوسری بیوی کوں سوچ نہیں سڳدا۔ اے ایہو جیہا رشتہ ہوندے؟ اے ترے ترے ول چوتھی تیار ہئی۔ اے کیہو جیہے لوگ ہن، ظالم درندے۔ انہاں دا ہے کمائے گی دنیا کھائیں گے ہم، اے انہاں دا نعرہ ہے بھائی۔ جی بہت شکریہ، بہت مہربانی۔ جی ناظرین، جیویں کہ تساں ڄاݨدے پئے ہو، ثانیہ زہرا دے وکیل ساݙے نال موجود ہن اور تمام جیڑھی معلومات ہئی او ساکوں ݙیندے پئے ہن۔ تاں شیخ صاحب، بہت شکریہ، بہت مہربانی۔ جھوک ٹی وی وسیب دی آواز کوں پاکستان نہیں بلکہ پوری دنیا دے وچ ݙٹھا ویندا ہے۔ جھوک ٹی وی نے ہمیشہ توں وسیب وچ ٻولیاں ونڄݨ والی تمام زباناں دی نمائندگی کیتی ہے۔ خاص طور تے جتھاں ظلم تھیندا ہے، اتھاں جھوک ٹی وی ہمیشہ آواز بݨ کے سامݨے آیا ہے۔ تاں جھوک ٹی وی دی جیڑھی نمائندگی ہے، کیونکہ ایں خطے دے حوالے نال جتھاں کہ اتھاں باقی معاملات ایں خطے دے وچ، ایں دھرتی دے وچ بہت سارے مسائل دا سامݨا ہے، تاں اتھاں ساݙے کولوں میڈیا دا وی بڑا وݙا فقدان ہے کہ جیڑھا مظلوم لوگاں دی، غریب لوگاں دی آواز کوں بلند کرے۔ اتھاں جھوک ٹی وی جیڑھا ہے، او اتھاں کم کریندا پیا ہے، تاں اوندے حوالے دے نال آخری پیغام کیا ݙیسو؟ میں تہاکوں ایں ڳالھ دی بڑی مبارکباد پیش کریندا پیاں کہ بھئی جھوک ٹی وی جیڑھا ہے نا، اے وسیب دی آواز بݨا کھڑے ایں ٹائم کول۔ میں جتنے تہاݙے پروگرام ثانیہ زہرا دے بارے، بلکہ ادر we تساں معاملات جیڑھے کریندے ہو، او وی ݙیکھنا، کیونکہ ساݙے شہر دے ہو، ساکوں جیڑھا تہاݙے دلچسپی زیادہ ہے۔ بجائے کہ لاہوروں اینکر آندے، او تے پردیسی ہوندے، ہک ادھی دفعہ آئے تے آ کے چلے ڳئے۔ اے ساݙے گھر the channel ہے، اینے جیویں آواز چائی ہوئی ہے ظلم دے خلاف، میں تہاکوں خراج تحسین پیش کرینا تے تہاکوں اے میں ریکویسٹ کرینا کہ ایں حوصلے کوں، اے ڈیووشن کوں تساں قائم تے کنٹینیو رکھائے تے تہاکوں اللہ تعالیٰ ایندا اجر ہی ݙیسی، تہاکوں دعاواں ہی لڳسن مظلوماں دیاں، اور انشاءاللہ تعالیٰ اے جھوک ٹی وی بڑا ترقی کریسی۔ میکوں بڑی خوشی تھئی، اڄ میں پہلی دفعہ ایں چینل دے اتے آیا، او وی ثانیہ زہرا دی وجہ نال۔ میں بڑا غم زدہ ہاں۔ میکوں لڳدا ہے جیویں میری بیٹی دے نال ظلم تھئے، جیویں میکوں لڳدا ہے میری بھیݨ دے نال ظلم تھئے، بھتریجی نال ظلم تھئے۔ میں بڑا غم زدہ ہاں، بڑا رنجیدہ ہاں۔ میکوں ٻیا کوئی شے دا نہیں پتہ۔ میں صرف انسانیت دی خاطر جیڑھا نا، میں اے وکیل بݨا ہوندا تے ڈٹ کے وکالت کریساں انشاءاللہ تعالیٰ۔ جیڑھے اپݨے آپ کوں فرعون سمجھدن، اے انہاں دی بھل ہے۔ میں ساری زندگی نواں بال کھیݙے، دلیر بیٹنگ کیتی ہے تے میں کہیں کوں ݙرݨ والا بندہ نہیں۔ انہاں کوں کورٹ دے وچ انشاءاللہ تعالیٰ سزا کرویساں۔ میں انہاں کوں چھڑیندا نہیں، انہاں نے ظلم کیتے۔ اے تے ظلم ول کل ساݙی بیٹی نال وی تھی سڳدے، تہاݙی بیٹی نال تھی سڳدے۔ ایویں تے انہاں دی حوصلہ افزائی تھی ویسی اگر اساں کوئی راضی نامہ کروں یا انہاں کوں معاف کر ݙیوں یا عدالتاں دے وچ ڈٹ کے مقابلہ نہ کروں۔ اے تے ول ہر گھر چ ایہو کہاݨی ہوسی۔ تے لالا، اے نہیں اساں تھیوݨ ݙیوݨا انشاءاللہ۔ میکوں سرائیکی ذرا ٻولݨی اتنی آندی نہیں جی، ٹٹی بھڄی ٻول سڳنا میں، اوندے وچ تہاکوں جیڑھا نا کوشش کیتی ہے۔ کوئی اگر لفظ غلط نکل ڳیا ہووے تے میں معذرت چاہواں۔ جی بہت شکریہ، بہت مہربانی۔ جی ناظرین، اگر تہاݙے کول وی کوئی کسے قسم دی دردناک سٹوری ہے یا تہاݙے نال کسے قسم دا ظلم تھیندا پئے تاں جھوک ٹی وی دے تلے پٹی تے نمبر چلدا پیا ہوسی، ساݙے نال کریسو رابطہ۔ اساں بݨسوں تہاݙی آواز اور تہاݙی آواز کوں گھن کے ویسوں ایواناں تک، عدالتاں تک، عدلیہ تک۔ تاں ناظرین، جڑے رہسو جھوک ٹی وی وسیب دی آواز نال۔ اپݨے میزبان رضوان حسین کوں ݙیسو اجازت۔ اللہ حافظ، اللہ نگہبان۔